بگند، کدی کدی مئے چپ چاگرد ءَ انچیں قصہ باں، انچیں ہبر بیاں، وہدے آ ہبراں یا قصہاں مئے روتاک، مئے ماہتاک، اے مئے دگہ میڈیا والا جب اشاں شنگ کننت، تو مارا اے ہبرانی سرا یقین نہ اے۔ اور ما شوہاز کنیں وتی پروگرام ءِ تہا ہما ہبرانی، ہما قصہانی باپشتی ہبراں۔ کہ آ باپشتی ہبر چی انت؟ ہمے سلسلہ ءِ مئے پہلا قصہ ءَ بیا چاریں۔ روتاک ءِ حال اش انت کہ اچانک دومی اڈگ ءَ چہ یک نودربرے ہلاک بیت۔ ہونی ءِ دعویٰ ہمیش انت کہ ما اسکول ءَ سپا کنگ ءَ اتوں، ہونی اڈے دوئیں نودربر ءَ۔ مارا اے ہبر ءِ سرا یقین نہ اے۔ ما وتی رپورٹر ءَ راہ دئیں۔ وہدے مئے رپورٹر اے ہونی ءَ جست کن، ہونی گوشی۔ چے گوشگ ءَ تو؟ مارا حال رستا کہ تو پہ زانت تیر ہلینتا۔ من پہ زانت تیر ہلینتا؟ اے دروگے۔ من پستول ءَ ساپ کنگ ءَ اتوں۔ اناگہ تیر ہلینت، چہ توکا منی چے قصورے؟ بچار، اگاں تو زانت تیر ہلینتگ تو مارا بگوش۔ اے دروگے، دروگے من گوشاں۔ مارا ہونی ءِ ہبر ءِ سرا یقین نہ ات۔ ما شوہاز کو ہونی ءِ سنگت۔ وہدے ہونی ءِ سنگت مارا ملے، آئی ءَ مارا گو۔ بچار، ہرچی من گوں وتی چماں دیستا، آیاں من ترا راست راست گوشاں۔ بلے منی نام ءَ کسی دیم ءَ مگر کہ من گوشتگ، ہاں؟ بے فکر بہ بی۔ قدرت اللہ ءِ کار ہمے بوتا، امروچ اتکا و شمبے ءِ لوگ ءِ دپا نشتا۔ یار، اے چے؟ ہر وھدے تو کائے پستول ءَ کشے ادا پیش دارے۔ پولیس ترا گندی، تئی جند ءَ گیپت و با۔ ارے منی نام ءَ کئے گری کنو؟ منی پت وت پولیس والا بوتا۔ مرچی باندا منی وت جوائننگ ءِ کاغذ پیداکاں۔ ما وت پولیس والا بیاں، منا کسی کرا نہ ترسی۔ نا، اے مگوش۔ اے دیم والا لوگا گندے، اے شمبے گیں۔ آ اے پیمیں چیزانی باز خلاف ایں۔ آ اے گلیا مردمانی نندگے ہوں باز خلاف ایں۔ اگاں ہلاف ایں، آئی لوگا یل بداں برو۔ چی گوشے تو؟ آئی لوگا یل بداں برو؟ وتی میتگا؟ تو و باڑا ءِ سرا نشتگے، آئی ءِ وتی پت و پیروکی جاگہی۔ کنوک، مال کئی گے؟ مال زورے گے۔ منا زور یا من ننداں، آ نزوریں، آ میتگا یل بداں برو۔ یک روچی وت و شمبے۔ اچھا، تو اے شر نہ کنگ ءَ۔ ہر وہدے ترا پستول گونے، میتگ ءَ پیش دارے۔ او، اے تاج جتا، گلی ءَ نشتگ ئے؟ ادا چہ ماتگوار گوزاں۔ بچار تو شر نہ ئے۔ تو کئے منا سرپد کنوک؟ اگاں ترا شر نہ لگی نا، میتگ ءَ یل دے برو۔ چی؟ من میتگ ءَ یل دیاں برواں؟ ما درائیں زند وتی اے میتگ ءَ گوازینتا۔ تو اگاں ادا نندگ ءَ یل نہ دئے، ما ہنی رو پولیس ءَ حال دیاں۔ پولیس؟ پولیس منا چے کاں؟ ما وت پولیس والا یوں۔ چی؟ زنا پولیس والا مئے وڑیں مردم نہ؟ کالی قانون مئے غریبانی واسطہ؟ اے ملا، وتی وائزا بند کن، وتی رایا گر، برو ادا چے۔ ملا شمبے یک میتگ ءِ یک بازیں شریفیں انسانے ات۔ آئی ءَ یک بچکے است ات، آ میٹرک ءَ وانگ ءَ ات۔ عدنان، عدنان، تئی مات کجے؟ تئی گوار کجے؟ شتگاں ناکو ءَ چارگ ءَ، آئی طبیعت صحیح نہ انت۔ تو مرچی ٹیوشن ءَ نہ شتگ ئے؟ ما گوشتاں تو کائے گڑا ما رواں، لوگ وا یل دیگ نہ بی۔ ملا شمبے ءِ بچک وھدے یک روچے کائگ ءَ بی اور قدرت اللہ ءَ گندی کہ آئی ءِ لوگ ءِ دپ ءَ نشتہ اور آئی ءِ چم سکاں شمبے ءِ لوگ ءِ دپ ءَ۔ جوان ہونے آ گوشی۔ اے، تو چی مئے لوگ ءِ نیمگا چارگ ءَ ئے؟ من و چاراں۔ منی چماں، من کجا بھی بچاراں؟ بچار، اے شر نبی۔ برو بھی کارا کر۔ ایشی ءَ پد قدرت اللہ اور شمبے بچک ءِ دشمنداری ہمے بزاں شروع بیت۔ اور یک روچے کا۔ قدرت اللہ چاری کہ میتگ والے بلکیں دیستا ما ایشی گوں جیڑہ بیتگوں۔ قدرت اللہ وتی جانے بچنے کے واسطہ کہ کسے مگوشی کہ قدرت اللہ پہ زانت ایشی ءَ تیر جتا۔ قدرت اللہ ءِ لاش ءَ چستا وتی کوپگ ءَ بارتی اسپتال ءَ۔ ناکو، عدنان ءَ تیرے لگتا۔ عدنان، عدنان۔ ناکو! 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 ترا چے بگوشاں؟ من دگہ ہچ گوشگ نہ لوٹاں۔ منی فقط واہگ ہمیش انت، منی چک ءِ ہونی ءَ گورنمنٹ سزا بدنت۔ سزا بدنت، سزا بدنت۔ بزاں حقیقت اش انت۔